وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم صل على محمد صادق قاتل الميراج والبراق والقلم طاف البراء والوباء والقهر والمرض والألم اسمه مكتوب مرفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس مؤطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى كافر الورى مصباح سلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والعطاء والكرم والله عاصمه والجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقام خادمه وقاب قوسين مطلوب والمقصود مقصود سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين عنيس الغريبين راحة الحرشين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين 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 أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المجتبى نبي نور جماله بلغ الولا بكماله بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن والله الذي لا إله إلا هو عالم الغيب ولا إله إلا هو المالك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا
ولا أنتم عابدون ما لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم يفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. ਇਹਨੂੰ ਸਾਈਡ ਤੇ ਕਰੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸਾਈਡ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਿਛਲਾ ਸਾਈਡ ਇੰਜ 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 ਬਸ ਠੀਕ ਹੈ। आपकी औलाद मुबारक या अल्लाह इसी तरह खाली सिलसिला कारी फाजिल आगे फसल का मौलाना मोहम्मद फाजिल दीन अल जिलानी अल कादी अल कताली जलाल सलाम के हम आपकी सिलसिला जो उलमा मशैख की तरह कादी फाजिल जो दुनिया के पर्दा फरमाए बिल्कुल साहब की औलाद मुबारक में जितनी शख्सियत दुनिया से पर्दा फरमाए सबके लिए और दिल से हम दुआ जो है कलाम इसका जो तुम्हें अजर सवार शांत बताता ये जनाब सैयद मुहम्मद इकराम मुहीद्दीन कादिरी
रहमतुल्लाह अलैह सारे सवाब करते हैं अल्लाह इनका सवाब पहुंचा दे, इनके नाम अमाल में इसका सवाब दर्ज फरमाइए, बरकत से इनके बच्चे के मकामात बुलंद फरमाइए, इनकी कब्र को जन्नत के बागों में तमाम फतेह निगाह इनकी कब्र को शादा मुनव्वर और मुअत्तर फरमाइए, इनकी कब्र को जन्नत के अपने महबूब की निशफ़ात कुबरा अता आमीन। हमारी दुआ को मंजूर फरमा या अल्लाह महबूब उम्मत की बख्श हम जो हाजिर हैं सब की बख्श अब्बुल खैरात सल्लल्लाहु तआला अलैहि ये आज हम सैयद इकरामुद्दीन रहमतुल्लाह जो पर्दा पा गए हैं, ये बहुत बड़ा शहजादा था, बहुत बड़ा सैयद था, हज़ूर गौस पाक के इशारे थे। तो आज इनसे हम मरूम हो गए। अल्लाह करीम इनके दर्जात बुलंद फरमाए और उनकी औलाद विकी साहब, डॉक्टर साहब, या अल्लाह उनको सब्र अता फरमाए, तमाम पसमानदान को सब्र जमील अता फरमाए। अल्लाहुम्मा अग़फ़िर लि हय्यिना व मय्यितना व शाहिदिना व गायबिना व सगीरिना व कबीरिना व ज़करिना व उन्साना। अल्लाहुम्मा मन अहयैतहु मिन्ना फ़अहयिह अलल इस्लाम व मन तवफ़्फ़यतहु मिन्ना फ़तवफ़्फ़हु अलल ईमान। मेरे मौला हुज़ूर का सदका, हुज़ूर की आल का सदका, सिलसिला कादरिया फादरिया जितने भी इस खानदान के जात जमा सबके दर्जात को बुलंद फरमा, सबके सगीरा कबीरा गुनाह को माफ़ फरमा, खुसूसन सैयद इकरामुद्दीन रहमतुल्लाह के दर्जात सुभान अल्लाह, कब्र के ऊपर करोड़ा रहम तक फरमा, जन्नत के बागों में से बाग फरमा। आमीन सुभान अल्लाह सुभान कब्र की मंजिलों को सवाल जवाब में आसानी अपने महबूब की निशफ़ात कुबरा अता आज़म आपकी शिफ़ात या तेरे महबूब के महबूब फरज़ंद हज़ूर गौस पाक की औलाद मुबारक है, या अल्लाह इनका रहम करम, या अल्लाह हम इनकी बरकत से हमारी भी बख्श सल्लल्लाहु वालेकुम सलाम।